قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا تهاب. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحر بالحر والعبد بالعبد والأنثى بالأنثى. آمنت بالله، صدق الله العظيم. منی محترمین اور قابل صدر احترامی مسلمانی برات و واجہاں، گوستگیں جمعہ ما ادا رستگ اتوں کہ سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ کہ اللہ نبی وفاتیا چی بعد مسلمانانی سیمی خلیفہ ایں۔ حضرت عثمان بن عفان خلافت دور و زمانہ آخری سالانی تہا یک مردے کہ آئی نام عبداللہ بن سبا، ابن سبا مشہوریں، اصلا یہودی یا مسلمانانی صفانی توکا پترتگا اور وتارا مسلمان ظاہر کتے، اصلا استا یہودی اور منافقی۔ اشیا لوٹے کہ مسلمانانی توکا یک انتشارے، یک اختلافے پیداک بکئیں، مسلمان وت مہ وتا بمیڑاں۔ تو آئیا درسیناں چی ساری ملک شام ءَ شو، حضرت عثمان غنی ءِ بارہ ءَ پروپیگنڈا شروع کو، آودا کامیابی نہ رسے۔ پدا کوفہ ءَ شو، آودا بھی ہم کامیابی نہ رسے۔ مدینہ ءَ آت، مدینہ ءِ مردماں آئی ءِ گپاناں گوش نہ داشت۔ پدا شو ملک مصر ءَ، ملک مصر ءِ چیزی مردم آئی ہم خیال بو، آئی ہم ذہن بوتاں اور آہانی ذہنانا نہ خراب کو۔ اے جنگجوئیں مردماں تا اتکاں مدینہ منورہ ءَ، آہاں ہمے گپا را دیما آؤ کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ خلافتا چی دستبردار بہ بی، مسلمانانی خلافتا را یلہ بداں۔ وجہ دگہ خاصے نیست، چیزے الزامات اتاں۔ لیکن حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ایشاناں کہ بلوائی گوشاں، حضرت عثمان خلاف اتاں۔ صحابہ کرام حضرت عثمان کرا اتکاں، فرمائیں تے، اے عثمان، کہ اے لہتی مردماں مدینہ ءِ توکا گڑبڑ کنگا ہاں، تو مارا اجازت بدے کہ ما اشانی خلافا تلوار چست کناں، اشانی گوما جنگ کناں، اشاناں قتل کناں۔ بلے سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ فرمائیت کہ چون نبی کہ منی وجہا چہ اللہ نبی میتگ و بازار مدینہ منورہ توکا خون ریزی بہ بی۔ واجہ چی بعد، صدیق اکبرا چی بعد، عمرا چی بعد، کسی خون مدینہ منورہ میتگ و بازارا نرتکگاں۔ اور منی وجہا چی، منی خاطرا اگر خون برچی، گڑا اے یک بلاہیں دب ہوئی، یک بلاہیں عیبی بی منی عثمان واسطہ۔ لہذا عثمان گو، اگر اے من عثمان آرا مظلوماً قتل کنا، ما برداشت کئیں، بلے منی وجہا چی مدینہ توکا خون ریزی مبی۔ اور حضرت عثمان حق بجانبا آ ملامت اتاں، پرچا کہ اللہ نبیا بھی ہم حضرت عثمان بارہا فرمائتگا، واجہ فرمائے، اے عثمان، اللہ رب العالمین ترا یک پشکی گورا داں، اللہ پاک ترا یک پشکی گورا داں۔ لہتی مردم باں آ لوٹاں کہ ما اے تی پشکارا چہ ترا گورا چی بکشاں، پچ بگراں، بلے عثمان تو وتی پشکارا در مکن۔ اور اے پشکا چی مراد خلافتا کہ اللہ ترا مسلمانانی امیر بنائینی، خلیفہ بنائینی، خلافت پشکا گورا داں ترا اللہ۔ بلے لہتی مردم کہ تئی مخالف باں، لوٹاں کہ خلافتا یلہ بدے، مسلمانانی امیری و ذمہ داری یلہ بدے، بلے ترا یلہ دیگی نہیں۔ اللہ نبی ساریا پیشن گوئی کتگا اور واجہا حضرت عثمان را گشتگا۔ تو اے بلوائی عبداللہ بن سبا مردم، حتیٰ کہ ہمیچو مس بوتاں، اتکاں حضرت عثمان غنی لوگا را چپ و چاگردا گھیرا کو اور نیشتی کہ ورگ عثمان واسطہ برو، وشیں شرکنی آپ عثمان واسطہ برو۔ حضرت عثمان وتی لوگے توکا محصور بو، حصارے توکا بو اور ہمودا پابند بو۔ منی محترمیں دوستاں، تو یک رندی ہمے دورانا وقت گوزانی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ وتی لوگے چتے سرا سر کپی۔ لوگے چتے سرا سر کپی، ہما باگی کہ لوگا را چپ و چاگردا گھیرا کتا، آہانا یک دعوت فکرے داں۔ آہانا یک گپی گوشی کہ اے باغیاں، اے بلوائیاں، اے عبداللہ بن سبا مردماں، گپی گوش بدارے کہ ما اللہ رب العالمین اے گپے گواہ و شاہد بنائینی کہ اللہ نبی فرمائیتا کہ یک مردمیا ونت کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، آئی اسلام را قبول کو، آئی کشگ، آئی قتل کنگ ہچ صورتا جائز نہیں، ہچ وڑا جائز نہیں، مگر سے وجہ، سے وجہ۔ یکی ایشی کہ اسلامی آرگا چی بعد آ نکاح بکا، نکاح چی بعد زنا بکا، آئی کشگ روا بی۔ دومی کہ آ اسلام آرگا چی بعد بے گناہ یکیارا قتل بکا، بدلہا قتل کنگ بی۔ سیمی کہ یک مردمی یا یک قتل بکا، یکیارا بے گناہ قتل کنگ بی۔ سیمی کہ اسلام آرگا چی بعد اسلام آرا یلہ بدا، مرتد بی بی، ای حالتا آ کشگ بی۔ ای سہیں حالتا چی علاوہ ہچ کلمہ گوئے کشگ جائز و حلال نہیں کسی واسطہ۔ فرمائیتے، اے باغیاں، شما منا قتل کنگ لوٹے، بلے اولی گپ کہ نکاح کنگا چی بعد ہما مردم کہ زنا بکن، آئیے کشگ روائیں۔ بلے گپا را گوش بدارے، منی عثمانا، منی عثمانا نہ اسلاما چی ساری زمانے جاہلیتا بدکاری کتا، نہ اسلام آرگا چی بعد بدکاری کتا۔ اور دومی، ما کسیارا بے گناہ نہ کشتا بیاں۔ الحمدللہ۔ سیمی مسئلہ کہ اللہ نبیا دست مبارک سرا ما وقتی کہ بیعت کتا، اسلام قبول کتا، الحمدللہ، ہما وقتا بگرتا تنیگ وتی وقتا تک، الحمدللہ، میں اسلام سرا پکا ہوں اور مضبوط ہوں۔ شمے کرا چی جواز است، چی گپے جواز استی کہ شما منی قتل جو استی شما پروگرام بنائیتا؟ منی محترمیں دوستاں، گپ چہ قتل ءَ در اتکگا کہ مسلمان ءَ را کلمہ لا الہ الا اللہ وانگا چہ بعد آئی کشگ روا جائز نہیں، الا من ثلاث، مگر سے حالتانی توکا۔ ہمے سئیں حالت حضرت عثمان ءَ بھی ہم محاصرہ روچانی توکا بیان فرمائینتا۔ آخرکار اے باغی اتاں، آہاں نیت وا عثمان جنگا۔ ما 40 روچے محاصرہ چی بعد شریں آپ و نانے آودا روگا نئے۔ لہتیں صحابہ چپکے خفیہ طور پر ورگ اور آپ حضرت عثمان ءَ را براں سر کناں۔ آخرکار لہتیں روچے توکا اے بھی ہم بند کنگ بی۔ تو ہما روچ کہ 40می روچ کہ باندا 40می روچ ایں اور شپ بی، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ وپسی شپا واب گندی، وابے توکا آقا نامدار محمد عربی صلی اللہ علیہ وسلم، واجہ ہمراہیا ابوبکر و عمر، حضرت عثمان وابا کہاں۔ فرمانی، اللہ نبی عثمان وتی حالاں بدے تو چونے؟ فرمانی، اے اللہ نبی، تئی امتا منی گوما زیادتی کتا، 40 شپ و 40 روچے منی ورگا را بند کتا۔ اللہ نبی فرمائیں، اے عثمان پریشان مبو، باندا بیگہا تو مئے کرا کاہے، یک جاگہ ما شما دپ بوج کنن۔ تو مئے کرا کائے، ما شما باندا بیگا یک جاگہ دپ بوج کنن نے۔ وقتی کہ حضرت عثمان وابا چی پاد کے، وابے توکا بشارت رسی کہ اللہ نبی گو کہ باندا بیگہا ما شما یک جاگہ دپ بوج کنن نے۔ اے وابا چی ہمے معلوم بو کہ منی زندگی مرچی آخری روچیں اور بیگا چی ساری ساری ما اللہ راہ شہید کنگ بیں۔ وتی شہادت تیاری کتے۔ صبح کے بھی فرمانی وتی غلام آرا، چیزی غلام آئے کرا باں، غلاماں لوٹائنی، سجیں غلامانا اللہ ناما آزاد کنتے۔ سجیں غلام آزاد اللہ ناما۔ اور پدا یک غلامی آرا گوشی کہ ما یک شلوارے وتی واسطہ بنائیں تا کہ ہما شلوار کدی تک من پادا نہ کتا، ہمے شلوار بیار کہ ما شلوار را پادا کئیں۔ ساری ما گوشتا بھی سنت رسول اللہ چین بھی چرکیں، صحابہ کرام چرک بھی ہم بستا۔ بلے اللہ نبیا وت شلوار پادا کنگے موقع واجہ نہ رستا۔ واجہ ہر وقت چرک پادا کتا، بلے واجہ شلوار آرا پسند کتا، دوست داشتا کہ شلوارا چہ انسان ستر گیشتر محفوظ بی، انچو چرکا محفوظ نہ بی، انچو شلوارا محفوظ بی۔ تو اللہ نبی ابھی ہم شلوار موقع کنگے، پادا کنگے موقع بھی نہ رستا۔ تو عثمان فرمائی، چونکہ شہادت موقع ہی، دشمن حملہ کنا، دشمن جانا، اگر چرکے حالتا بی بی، بلکہ ستر ظاہر بی بی، تو لہذا ہما شلوار کہ ما دوتکا پہ ہمے روچانی واسطہ آئی را بیار، ما شلوار را پادا کو، قرآن مجید را لوٹائیں اور لوگ توکا نشت قرآن مجید تلاوتا لگے۔ حضرت عثمان بارہ ما شما زانن نے کہ حضرت عثمان ءَ قرآن ءِ گوما بلائیں یک محبتی بوتا، یک شوقی بوتا۔ یک یک شپے توکا یک ختم قرآن مجید عثمان ءَ کتا، اے حدیثانی توکا ثابتیں۔ یک رکعتے توکا یک ختم کنگ حضرت عثمان زندگی معمول بوتا۔ قرآن ءَ را ہمیچو وقت داتا۔ اور ای حالتا بھی ہم آخر روچی قرآن ءَ را پچ کتا لوگ دپا اور قرآن مجید ءَ را تلاوت کنگائیں اور آئی لوگ بانک بی بی نائلہ بھی ہم لوگ یک سیڈ یا نشتا عثمان قرآن مجید تلاوتا گوش دارگاہیں۔ ہمیں حالتا ما دشمن ما لوگ سبرا نقب جنا، دور کنا اور سے چار مردم باں آتی عثمان تلاوت کلام پاک کنگاہیں اور ہمیں حالتا رساں حضرت عثمان سرا کہ حملہ کنا اور ہما آسن کہ سیدنا حضرت عثمان غنی سر مبارکا لگتیں اور اے آسن لگگے گوما سر مبارک وقتی کہ ترکتیں اور سر مبارکا چی کہ خون کے درکتے، خون اولی ترمپ و قطرہ کے درکاہاں، ہما قرآن مجید کہ آئے دیما ایریں، قرآن تلاوت کنگاہیں کہ فسیکفیکہم اللہ وہو السمیع العلیم۔ ما الف لام اولی جزء آخری آیاتانی توکائیں اے آیات، فسیکفیکہم اللہ، فسیکفیکہم اللہ وہو السمیع العلیم۔ قرآن مجید ہمیں آیات سرا حضرت عثمان جسم درتکگیں خون کپنتے۔ قرآن مجید، قرآن مجید خونا چی پر بی، قرآن مجید خونا چی بار بی۔ جنوک دگہ نہ اتاں، بظاہر وتی اتاں، وت اتاں۔ حضرت عثمان ءَ گوشتگا کہ اے مسلماناں، تنیگے تک مسلمان مسلمانے گوما نہ مڑتا، مسلمانے خلافا مسلمانے تلوار چہ پوشا در نیتکا، انو کہ در بیتیں دوبارہ قیامت تک اے تلوار پوشے توکا نہ رو۔ ہماہی ہما تلوار کہ اولی ان مسلمان عثمانے بارہا جنگے واسطہ کہ ڈنا درتکا، مرچی تک مسلمان وت وتا جنوکائی۔ تنیگے تک مرچی مسلمان انچو کافر مسلماناں نہ جنگا۔ ہاں، کافر شرارت مان بی، کافر شیطانی مان بی۔ نو کافر براہ راست نے مان ترا ادا وت نہ جاں۔ مان تی جندے براتا فرمائنی، مان تی لوگے مردما فرمانی، مان تی علاقے مسلمانا فرمانی کہ مسلمان، مسلمان وت وتا بے میڑا۔ اے یک کافرانی بنیادی یک سازشی بوتا۔ تو لہذا منی محترمی دوستاں، حضرت عثمان غنی ءَ ہما مردمان متوجہ کو گو کہ بھئی کجام بنیاد شما قتل کنگا ہے، لہذا یک مسلمانی قتل کنگا ہچ صورت جائز نہیں۔ سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دور خلافتا، خلافت دور و زمانہ یمن دارالحکومت، دارالخلافہ صنعاء، صنعاء پنچ مردم یا کہ ہفت مردم یک جاگہ بوتاں، یک مردم یارا پہ دھوکہ و فریب گوما قتل کو۔ قاتل پنچ اتاں یا کہ ہفت اتاں۔ پنچ مردم یا ہفت مردم، یک مردم یا دھوکہ بنیادا، فریب بنیادا قتل کو۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ قاتلانانا شواز کو۔ شواز کنگا چے بعد آ پنچیں یا کہ ہفتیں مردمانا یک مردمی قتل بدلہ آہانا قتل کو، آہانا سزا دا۔ قتل کنگا چے بعد فرمائیتی، اے مردماں، اے وا پنچ و ہفت مردم بوتگاں کہ یک مردمی یارا قتل کتا۔ اگر اے پنچ و ہفت مہ بوتینا، پوریں صنعاء مردم بوتینا، پوریں یمن دارالخلافہ صنعاء مردم بوتینا، اے قتل توکا شامل بوتینا، یا کہ اے قتل توکا قاتلانی کمک و مدد بکتینے، ما سجیں صنعاء مردمانا یکے بدلہا قتل کتگا۔ یک انسانی قتل، یک مردم یہ کشگ توکا اگر 10 مردم یک جاگہ بہ بی، 10 مردم گون بہ باں، یا کہ اے دہینانی کمک کا بکنا، مدد کا بکنا، اے دہیں بھی کشگ باں اور ہما کمک و مدد کنوک بھی ہم کشگ باں۔ ہاں۔ چمیشا قاتل بھی مبو اور قاتل آرا، قاتل پشت پناہ بھی مبو، آیا پناہ دیوک مبو اور آئیے کمک کنوک مبو۔ دیگہ حدیث کہتے ہیں، اللہ نبی فرمائیں، اگر یک مردمی قاتلی کمک و مدد تا بکاں، کمک و مدد تا بکاں، یک نیم الفاظ گوما، نیم جملہ گوما، نیم کلمہ گوما، مثال یکی، یکی بوشی کہ اقتل، فلانی را بکش، الف، قاف، تا، لام، چار لفظاں عربی، اقتل، بکش۔ نو واجہ گو، اگر امی اقتل امی چار لفظانی چی ما پورا مگوشی، تنا دو لفظ گوشی کہ اق بگوشی، تنا تا و لام استعمال مکاں، تو بزاں ای مردما آ قاتل تعاون کو، اور واجہ فرمائیں اے تعاون کنوک، اے مدد کنوک باندا قیامت روچا اللہ رب العالمین دیما کہ پیش بی اور آئیے پیشانی سر لکھوک بی کہ اے مدد کنوک و تعاون کنوک اللہ رحمتاں چی بالکل نا امید ہے۔ اللہ رحمتاں چی بالکل مایوس و نا امید ہے۔ مرچی چونی بلاہیں گیم بوگائیں بھائی۔ مردم کرایہ قاتل داشتا، باقاعدہ پیسہ دیاں، بھئی پلانیا بکش۔ آ کہ کشوں کی نا، آ پدا جست نہ کاں کہ پرچا بگوشی، چی گوشی، بس نہ تو پیسہ بزور بس۔ اسلام بے، شریعت بے، یہ قتل دس ختم باں۔ اشانی سپورٹر، مدد کنو، تعاون کنو، اشارہ دیو، اے درسانان سزا کہ برسی، گڑا انسان مال و جان محفوظ باں، انسان مال و جان محفوظ باں۔ لہذا قتل بھی بلاہیں گناہے اور قاتل تعاون کنوک بھی ہم بلاہیں، اے بلاہیں جرم و گناہے۔ چمیشا واجہ فرمائیں، اللہ نبی فرمائیں کہ قیامت روچ بے، قیامت روچا مقتول کیتی، ہما کہ قتل کنگ بوتا، کشگ بوتا، مقتول اے حالتا کیتی کہ وتی قاتل سر و پیشانی و گردن آئے دستا بی۔ آ قاتل پیشانی مد آئے دستا باں اور آئے گردن آئے دستا بی۔ کجا بارتی؟ حتیٰ کہ آیارا گراں کا اللہ رب العالمین عرش قریبا بارتے، اللہ رب العالمین عرش قریبا با۔ اور واجہ فرمائے کہ مقتول ای حالت آیارا گراں کا کہ مقتول رگانی توکا خون جاری بیتے، خون رچگا بی۔ اے حالتا ہمے قاتلا را گراں کا، سرے مد و گردن را گی اللہ رب العالمین عرش کرا با، فریاد کنتی، اے پاکیں پروردگار، اشیا منا قتل کتا، اشیا منا کشتا، مرچی منی داد رسیا بکاں، منی فریادا گوش بدار، منا انصاف بدے، منا انصاف بدے۔ اے اللہ، جست بکن شکے منا پرچا کشتگی۔ مقتول گوشی، قاتل کاری اللہ کرا شی، شرا جست بکن کہ اشیا پرچا منا کشتا، منی گناہ چی بوتا، منی گناہ چی بوتا۔ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ۔ اللہ قرآن ہمے بارا گپائیں کہ ہما گونڈو، ہما معصومی چکل کہ پت و ماتانا پہ خاندانی منصوبہ بندی نام سرا قتل کنا کشاں۔ ساریا دگہ طریقہ بوتگا، مرچا دگہ طریقہ۔ اللہ گوشی، شانی بارا شمارا جست بی۔ ہمے گونڈیں چک سورہ اللہ پاک ما اما پارے توکا فرمائنگا، وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ۔ وقتی کہ ہمے معصومی چکانا، معصومی گونڈواں کہ پت و ماتا آہانا کشتا، قیامت روچ اللہ رب العالمین بارگاہ کا فرمائنا، اللہ پاکانا جست کنتے کہ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، ہائے گونڈواں بگوشے کہ شمے پت و ماتا شمارا کجا گناہ بدلہ کشتا، کجا جرم بدلہ کشتا؟ یک یک جرمے کا جرم بدلہ کشگ بی، شمے جرم و گناہ چی بوتا؟ آ گوشی، اللہ مے چی جرم بوتا؟ ما معصوم بوتگا، ما معصوم بوتگا۔ چچو گونڈو کشگ بوتا اور چچو گونڈ انو بالکل وا سسٹم انچو بنائے تا گونڈو جند پیداک مہ بیتے۔ انو کشوکائی اللہ معاف بکاں۔ توم بوگا چی بعد، خاص کر علماء لکھتا کہ 4 ماہ اگر کسی ساریا کجا بھی بیماری حوالہ کجا بھی حوالہ تو دوری دی مشکل نیستیں، بلے 4 ماہ چی بعد کہ 4 ماہ توکا آ گونڈوار جسمے توکا اللہ ماتے لاپے توکا روح مان کا، 4 ماہ بعد چکے دور دیگ و آئیا دور دیگ ای قتل حسابا روتی تو بزاں یک جان یارا قتل کنگا ترا قیامت روچا ای قتل بارا جست بیت۔ تو منی محترمیں دوستاں، تو اللہ رب العالمین قیامت روچا مقتول کے اے قاتلا را اللہ کرا کاری، قاتلا را کاری اللہ کرا۔ اور واجہ فرمائیت قیامت روچا اللہ رب العالمین بندہانی درمیانا کہ فیصلہ کاں، واجہ گو اولی فیصلہ قتل بی، اولی فیصلہ قتل بی کہ یک یکی دے قتل کتا، ساری اللہ پاک ہمے فیصلہ فرمائنی، رندا باقی چیزانی فیصلہ بی۔ بندہانی حقانی بارہ، اللہ حق بارہ اولی سوال نماز بی، اللہ حق بارہ اولی سوال نماز گی، بندہانی حق بارہ اولی جست کہ بیتیں، آ فیصلہ کہ بیتیں، آ چے بی، آ قتل فیصلہ۔ تو لہذا مردم پہریز بکن و قتل مکن اور جو استی قاتل کمک و تعاونا بھی مکن اور اشارہ بھی ہم مکن۔ یک مردمے ما جنگے واسطہ دنبا کپتا، ترا آئی نیمگا اشارہ بھی کنگی نہیں کہ وجہ اے دیما شتا، اے دیما شتا، ترا چی ضرورت ہے؟ اے بھی آئی گوما تعاونی، آئی گوما کمکی۔ تو منی محترمیں دوست، اللہ پاک قرآن توکا فرمائیں، وقتی کہ شما لوٹے کہ دنیا نظام شر بچلی، شر بچلی، گڑا اللہ احکامانا زمین سرا نافذ بکنے، شمے جان و مال محفوظ باں۔ اسلام گو انسان اے جان قیمتی ہیں، اشرا قیمت است۔ ای مکمل جان قیمتی ہیں اور اشے ہر اعضا قیمتی ہیں۔ آئی اے لنٹ قیمتیاں، اے پونز قیمتی ہیں، اے دست قیمتیاں، پاد قیمتیاں، حتیٰ کہ اے جوڑانا یک جوڑے، اے جوڑا را قیمتی بی یا مستی بی قیمت نہیں۔ اللہ انسان عجیب و غریب طریقہ بنائے۔ تم حدیث چارگا تو کہ اللہ نبی فرمائے کہ انسان چہرہ مجنے، واجہ گو شما وت ما وتا کہ مڑے نا، اللہ زانت کہ شما مڑے، شما بلے واجہ گو شما وت ما وتا کہ مڑے، بلے مڑگے تو خیال داری بکنے، چہرہ مجنے۔ چہرہ مجنے، پرچا کہ اللہ رب العالمین انسان آرا، آدم آرا اللہ وتی شکل و صورت پیدا فرمائیں۔ حدیث الفاظ ہم بخاری شریف، مسلم شریف حدیث متفق علیہ۔ اللہ پاک آدم وتی شکل و صورت پیدا فرمائیں تا۔ یہ علماء کرام حدیث بعض مطلب بیان کتا، اللہ گشگائیں کہ انسان شکلا مجا، کہ انسان آدم اللہ رب العالمین وتی جند شکل و صورت پیدا فرمائیں تا۔ لہذا چہرہ جنگ منعیں۔ ہچ وڑا ترا جنگ گنجائش نہیں۔ استاد طالب چہرہ مجاں، مرد جنے چہرہ مجاں، یک مسلمانی دومی چہرہ سرا مجاں۔ اگر سزا دیگی جنگ دگہ جاگہ است۔ تو ما ہمے عرض کنگا آتاں کہ انسان ہر ہر اعضا قیمتی ہیں۔ نو بھئی دیت، یک مردمی اعضا یا را ضائع بکن۔ آئی پونزا را ببری، گوشا را ببری، لنٹانا ببری، دستی ببری، پادی ببری، آئی سینے اڈا را ببروشی، آئی را ٹپی بکن، آئی را زخمی بکن، آیا آ یلائیں آزادی نہ اسلام گو آئی سرا جرمانہ کے۔ اللہ قرآن تو گو، السن بالسن، اللہ کو دنتانی بدلا دنتانی، والانف بالانف، فونز بدلا فونز، والاذن بالاذن، گوش بدلا گوش، گوش۔ اور ٹپانا بھی ہم جرمانہ است، ٹپانا بھی جرمانہ است۔ ما چونکہ ساری عرض کتگا کہ یک مردمی یک مردمی را بکشی، قتل بکن، تو ای قاتلا را گرگ بی، مقتول وارثانی حوالہ کنگ بی، نو آہانی مرضی کہ اشیارا معاف بکنا یا کہ اشیارا قتل بکنا یا کہ اشیارا اما مقتول خون بہا، خون قیمتا بگرا آیارا۔ مازو خون قیمت چچکیں؟ 100 اشتریں۔ یک مردمی خون قیمت 100 اشتریں اور 100 اشتر بھی اسلام گشیتا۔ آ مگوستی جو مازو پدا بھی شمے یاد دہانی واسطہ 100 اشتر چون بہ باں؟ واجہ فرمائے 100 اشترانی توکا ما 30 اشتر ہما عمرے بہ باں کہ ما 3 سال آہانا پورا بوتا، چارمی سال توکا بہ باں، اور دگہ 30 اشتر ہما بہ باں کہ 4 سال پورا ہیں، پنچمی سال توکا بہ باں، اور 40 اشتر ہما بہ باں کہ آہانی لاپ پریں، آپسی اشتر بہ باں، اچو اشتر آئرا اے وڑیں دیگی۔ آسان ہے۔ انوگی دور توکا قیمتا بجائیں اشترانی بارے۔ اگر اچو اشتر دات نہ کنے، گڑا قیمتا بدے، قیمت جنگ بی، گڑا ہما قیمت مطابق تر خون بہا دیگی۔ ای چی بے جسم مکمل، یکے تو ساگے قتل کو، آئی قیمت اسلام گوشی، آئی را گرگ بی۔ اگر نہ قتل نہ کو، پدی میں ایک حدیث کہتے، لمبا حدیث۔ اللہ نبی فرمائیت، اللہ نبی فرمائیت، اگر یک مردمے، نو توجہ، یک مردمی، یک مردمی پونزارا مکمل ببری، پونزارا دور بکا، مکمل پونز، نا، مکمل پونزارا دور بکا، واجہ گو آیارا مکمل دیت گرگ بی، مکمل جرمانہ گرگ بی، آیارا 100 اشتر گرگ بی۔ انچو کہ پوریں جسم سائے گرگ 100 اشترا، یہ مکمل پونزارا ببرے، اشی بھی ترا 100 اشتر جرمانہ کے۔ یا کشی کہ پونز برے، بدلہا پونز برگ بی۔ اگر شی بھئی ما راضی بازی نہ کنا، میں مردم پونزی برتا، ما اشی پونزا برنگو، باقاعدہ یہ پونز برگ ہم بی۔ الانف بالانف، پونز بدلہ پونز۔ اگر نگو آہاں گو ما پونزا نہ براں، مارا جرمانہ بدے، جرمانہ چی کہ بھئی 100 اشتر دیگی ہیں۔ بھئی پرچا؟ اے پونز انسان زینت ایں۔ پونز کہ شو نا، اے پونز روگ، اے انسان بلاہیں زینت مکمل، برا آئی پوریں جسم شو پورا۔ چمیشہ اسلام ءَ گو واجہ فرمائیں، اگر یک مردمے مکملیں پونزا را کاٹ بکاں ببری، آیا را جرمانہ 100 اشتر دیگی۔ اور یک مردمے اگر یک مردمے دوئیں لنٹانا ببری، دوئیں لنٹانا، دوئیں لنٹانی جرمانہ بھی ہم 100 اشتریں، یک لنٹی ببری 50 اشتر آیا را دیگی، یکی 50، دوئینانی 100۔ اور پہ دیما اللہ نبی فرمائیت، اگر یک مردمے دپے سجیں دنتانا در بکن، سجیں دنتانا در بکن، گڑا آیا را بھی ہم مکملیں دیت و جرمانہ دیگی، آیا را 100 اشتر دیگی۔ دوئیں لنٹانی 100 اشتراں، پونز تنا مکمل در بے آئی 100 اشتراں، اور مکمل دنتانا در بکن بھی ہم 100 اشتریں۔ اور اگر یک دنتانی در بکن، سجے در نہ کتاں، گڑا یکے جرمانہ چی؟ یک دنتانی جرمانہ پنچ اشتراں۔ چی دیگی بھائی؟ مرچی ما جنا دپ و دیما مشت نہ، مردم کس صحیح نہیں۔ بس۔ اے جرمانہ بلگی تو باریں دگرا مشت بی جان۔ یک دنتانیا تو بکشے کیگا، چچو بھئی جرمانہ ترا پنچ اشتر دیگی ہیں۔ اور چمیشا واجہ فرمائیت کہ مکملیں دنتانانی کشگ جرمانہ 100 اشتریں۔ اور پدا واجہ فرمائے کہ دوئیں دستانانی برگ، دوئیں دستانانی برگ اے مکملیں جرمانہ 100 اشتر دیگی۔ اگر یک دستے ببرے، گڑا 50 اشتر بنتے۔ یک دستی 50 اشتراں اور دوئیں دستانی 100 اشتر بنتی۔ اور پہ دیما واجہ فرمائیت، اگر دوئیں پادانا برگ بہ بے، دوئیں پادانی دیت و جرمانہ 100 اشتریں، اور اگر یک پادی کاٹ کنگ بو، گڑا 50 دیگی ہیں۔ حتیٰ کہ اسلام ءَ گو واجہ فرمائیت، اگر انسان ہما کہ آ ہما چیزاں چہ انسانا کہ شہوت کے رسی، کہ آہانا خصیتین گوشاں، دوئیں خصیت، واجہ فرمائے، اگر اے دوئیں خصیتانا کسی اگر بگوجی اور ضائع بکا تو آئی جرمانہ بھی ہم 100 اشتراں۔ اگر آلہ تناسل جندارا ضائع بکاں، آئی بھی ہم الگ جو استی 100 اشتراں۔ پہ دیما واجہ فرمائیں کہ اگر یک مردمے اے ریڑھ کی ہڈی، مات ہڈارا، مات ہڈارا بپروشی، مات کے ہڈ کے پشت گوشے سرچی بچ انسان، ناکار انسان۔ تو بزاں انسان جند برباد کو۔ تو اسلام ءَ گو ریڑھ کی ہڈی پروشگا بھی ہم مکملیں جرمانہ، مکمل دیت آئی سرا کیتے۔ ترا 100 اشتر تی سرا جرمانہ کیتے، ترا دیگیاں۔ اور اگر اے یک لنکوکی ہے، اگر یک مردمی اے لنکوکارا چداں چی ببری، اے یک لنکوکی ہے جرمانہ و دیت 10 اشتراں، 10 اشتر۔ اے پنچ لنکوکانی 50 باں، اے دہیں نبی 100 اشتر تر دیگی ہیں۔ اگر پادے گوں بہ بنگو، 200 اشتر تر دیگی۔ یک لنکوکے تنا 100 اشتر تر جرمانہ دیگی۔ اگر یک مردمی ای جوڑا را، تن سے تنا یک جوڑی آرا دور بکا، یک جوڑا دور بکا، تو ای دہارا ما سے سہارا نیم کنا، آیارا ہما سمی حصہ دیگی۔ سے اشتر و چیزی باں، آئی ساکا۔ اور واجہ فرمائیں، واجہ اشارہ کو کہ واجہ گو ای لنکوک و ای لنکوک جرمانہ اعتبارہ، دیت اعتبارہ برابراں۔ واجہ پرچہ گپ جا؟ واجہ گو چو مبی کہ شما بلکہ ہمیں سمجھے کہ ایشی سے جوڑاں، ایشی دو جوڑاں، بلکہ برابر نہ با۔ واجہ گو برابراں، انچو کہ ایشی فائدہ مکملیں، ایشی فائدہ مکملیں۔ اشارہ تو ببرے، انسان مکمل فائدہ چہ محروم بی، ایشی برگا مکمل فائدہ چہ محروم بی۔ واجہ گو اینے کہ ایشی دو جوڑاں، ایشی کمتر جرمانہ باں، ایشی سے جوڑاں، ایشی گیشتر باں، نا، واجہ گو اے دوئیں اور اے دوئیں جرمانہ برابر۔ حتیٰ کہ اللہ نبی ایمان ترا گو بیاں۔ من گو بھئی یک لنکوکے مکمل اگر ایک دور بکا، 10 اشتر آیارا جرمانہ کے۔ اور اگر یک جوڑی دور بکا، تو آیارا اے دہے جو استی، دہارا سے حصہ کنا، ہما سیمے حصہ را آیارا دیگی ہیں۔ تو لہذا مسلماناں اگر اے اسلام قانون، اصول اگر مئے شمئے ملک توکا نافذ بباں، مئے شمئے سرا نافذ بباں، گڑا کس کس ءِ سرا دستارا چست نہ کاں، کس کسارا تکلیف نہ داں، کس کسارا تنگ بھی ہم نہ کنتیں، امن و امان مان ترا نصیب بی۔ اے چیزی کلمات اتاں شمئے دیم عرض کتاں۔ رب ذوالجلال مان شمئے اے وڑی معاملہانی توکا اللہ پاک مئے شمئے حفاظت بفرمائنے۔ ہاں۔ بھئی، اے جوڑ اللہ رب العالمین انسان جسم توکا اللہ پاکا 360 جوڑ بنائیں تا۔ چکا بھئی؟ 360 جوڑ مئے شمئے جسم توکا۔ ہاں۔ سے تنا اے لنککانی بھی 15 جوڑاں، اے 15 جوڑ، اے 15 جوڑ، آ لنککا بگر، اے کونڈ یک جوڑے، ادا یک جوڑے اللہ ہما کتا، ادا یک جوڑے اللہ ہما کتا، تاکہ سرا سرے مدا بگر تا پادے ناکنا درک، اللہ پاک انسان جسم توکا 360 جوڑ بنائیں تا۔ اور واجہ گو، وقتی کہ شما صحب سرا وابا چی پاد کائے، وابا چی پاد کائے، الحمدللہ من جوڑ سلامت تاں، منی پاد شہار گرگائیں، پادا چو کنگاؤں، منی جوڑ سجا سلامت تاں، منی گردن چو تری آدیما، من برابر ہوں۔ واجہ گو، وابا چی پاد کائے، تئی تمامی جوڑ سلامت تاں، گڑا ہر جوڑے شکر ادا کنگے واسطہ اللہ نام صدقہ و خیراتی بکن۔ توئی وامدار صدقہ ہے۔ چچو صدقہ کنگے بھئی؟ 360 صدقہ کنگی، ہر جوڑ یک جوڑے بدلا۔ ہر جوڑ 360 جوڑا، 360 صدقہ کنگی۔ ور صحابہ کرام گو، واجہ مئے کرا انچو مال و دولت نی کہ ما یک روچے توکا ای جوڑانی سلامتی کے شکر گرگے واسطہ اللہ راہ ما 360 صدقہ و خیرات بکنا۔ مارا انچو پیسہ کجی؟ 360 ما صدقہ کجا کت کنا؟ قربان و اسلام۔ اسلام بالکل آسان فرمائیں۔ اللہ نبی فرمائیں۔ واجہ فرمائیں کہ شما گوشے سبحان اللہ، یہ سبحان اللہ گوشگ بھی صدقہ۔ شما الحمدللہ گوشے، الحمدللہ گوشگ بھی صدقہ۔ اللہ اکبر گوشگ بھی صدقہ۔ لا الہ الا اللہ گوشگ بھی ہم صدقہ۔ واجہ گو یک کیارا نیکی گپے گوشے بھی ہم صدقہ، یک کیارا خرابیں کارا چے دارے ای بھی ہم صدقہ۔ راہ سرا سنگے کپتا، راہ سرا کنٹگے کپتا، راہ سرا تکلیف دیوں کہ چیزی کپتا، آیا را چست کنے آدیما دور دیے، ای بھی ہم صدقہ۔ ای وڑے صدقہ مارتون حساب بکنا، صدقہ، صدقہ، صدقہ۔ بلے واجہ گو، تو ہمیچو نیکیں کار بکن، تمام نیکیں کار تئی واسطہ صدقہ بوان، صدقہ بوان۔ اللہ کرا امیدی کہ بیگاہ تک بی بی انشاءاللہ تو ما 360 صدقہ کنے و وتی جوڑہانی شکرانہ ادا کنے۔ بے کوشش کنے شلہ بینا۔ امان تو روزانہ وام دار مکن وتارا، بیگاہ کے گنا، گڑا بچار باریں وتی صدقہ حساب کنا کا۔ ما چچو رندا سبحان اللہ گوشتا، چچو رندا الحمدللہ گوشتا، چچو نیکی کار کتا، چچو نیکی کار کتا، شنا حساب کنا کا، 360 را پورا کا۔ پدا واجہ فرمائیں، اگر یک مردمی ای کارا نکا، 360 صدقہ کت نکا، گڑا واجہ گو، اگر یک مردمی چاشتے دو رکعت نماز بوانی، چاشتے یک اشراقیں، روچے دراگا چی بعد وانگی، پدا روچے دراگا چی بعد، پدا گھنٹہ، گھنٹہ نیما چی بعد دو رکعت چاشت وانا۔ واجہ گو ہر کجا مردمی ما چاشتے دو رکعت بوانی، اے دوئیں رکعت تمامی جوڑانی نیمگا صدقہ بیتے۔ چچو اسلام آسان کو۔ دو رکعت نماز چاشت بوان، تمامی 360 جوڑا ما آہن صدقہ ادا بو۔ پدا واجہ فرمائے وقتی کہ بیگاہ کے بو، وقتی کہ تو زانت کہ ما 360 جوڑا آہانی صدقہ ادا کتگاں، گڑا اللہ رب العالمین اے 360 جوڑانی صدقہ ادا کنگے بدلتا اللہ پاک تی ہر ہر جوڑا را جہنما چی بچاری لیتے۔ تی ہر ہر ہو جوڑ جہنما چی بچی۔ تو منی محترمیں دوست، اللہ پاک مان شمارا عمل کنگے توفیق عطا بفرمائنی۔ تو لہذا ما شمارا گوستگی جمعہ بھی ہم یک وظیفے گوشتگا کہ بھئی چی ہیں کہ بھئی حاسدانی حسادا چی، حاسدانی حسادی بچگے واسطہ شیں کہ شپا عشاء نمازا چی بعد ما ومن شر حاسد اذا حسد، ومن شر حاسد اذا حسد، ومن شر حاسد اذا حسد۔ اشی را انشاءاللہ 70 رندا پابندی گوں بوانے۔ ہرچی کہ تئی مخالف استاں، دشمن استاں، حسد کنوک استاں، نقصان دیوک استاں، کجا اعتبارا تئی سرا آہانا ضد کے، زہر کے تئی سرا، انشاءاللہ عشاء نمازا چی بعد 70 رندا ہموشا پابندی گوں بوانے۔ ومن شر حاسد اذا حسد۔ اے اللہ، حسد کنوکے حسد چی منی حفاظت بکن۔ اے آیت ترجمہ ہمیشی، اللہ پاک پورے زندگی ءَ حاسدانی حسد چی تئی حفاظت فرمائنی۔ بھئی، کیا کیا ونتا بھئی؟ چوشیں مردم است بھئی؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو جو ونتا بھی نا۔ دیکھ کے بھئی دست مت۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھئی، بہ سجا کوشش بکن۔ مرچی ہر کسارا وتی حد ءَ تک حاسدے ہست، یک حسدے، حاسدے ضرور انسان ءَ بی۔ اور حاسد کہ حسد لگی، سحر بھی کن، جادو بھی ہم کن، دشمنی بھی ہم، قتل پروگرام بنائنی، ترا جانی مالی نقصان دا، سک باز۔ اور مستریں حاسد و شیطانی کہ مستریں حسد شیطان ءَ کتا انسان ءِ گوما، آئی حسد و بے پناہیں، ہچ حد و درجہ نی۔ لہذا اللہ پاک شیطان ءِ حسد چی بھی اے مردم را بچارینی۔ اللہ مرچی ٹیم نی کہ شمارا نوکیں وظیفہ بدی، انشاءاللہ دیمی جمعہ آخر شمارا بیم نوکیں شریں وظیفہ بدی، انشاءاللہ شمارا دین و دنیا فائدہ رسی۔ تو آخر اعلان گوش بداریں، الحمدللہ مولانا علی احمد صاحب ما پنجگور والا، پنجگور مستریں خطیبی ماشاءاللہ مولانا علی احمد صاحب کہ پنجگور مستریں خطیبی، آئی بلاہیں قربانی، بلاہیں محنتیں اور واجہ بلاہیں دینی ادارے مدرسہ سال ہمیں ٹیمہ واجہ وت بھی ہم کہتے میں شمع علاقہ تو کہ الحمدللہ واجہ نمائندہ اتکگاں، واجہ وت آہگی بوتا، بلے واجہ چونکہ ہمیں ہورانی وجہ چہ واجہ کراچی پس آہگی نہ بوتا، مرکزی جامع مسجد واجہ بیان کنگی بوتا، تو چونکہ واجہ جند موجود نہیں، تو لہذا آئی نمائندہ کہ اتکگاں، انشاءاللہ آئی چیزی ما طالب دو طالب ما ڈن اوشتارینا چادر داراں، لہذا واجہ مدرسہ گوما شریں تعاونی بکنے، انشاءاللہ شمئے اے تعاونانا اللہ پاک قبول فرمائنی۔ اور اے بلاہیں طوفانی سیلاب اتکگاں، ما شما میڈیا دوریں گندگا ہنے، دشت علاقہ، کفر علاقہ، بلنگور علاقہ، مئے شمئے جندے میتگ و بازارانی توکا بازیں چار دیواریاں غریبانی کپتگاں، لہذا ہر کس وتی نزدیک غریبا بچاری، اگر نقصانی بوتگی بی آئی گوما تعاون بکن، وتی چار دیوارے ببنائینی۔ من سنگتے فون آہا آپ سرا چیشی وجہ مئے بھی دیوار کپتا، مئے ہمساگے دیوار کپتا، نو غریب یک دیواری ببنائینی چو 10,000، ما 20,000، 30,000 خرچ بی، غریب آرا اے مہنگائی دورا ہما لاپا پریشان کتا۔ لہذا وتی نزدیک گورا بچار، وتی نزدیک گورا بچار کہ تئی اگر نزدیک گورا غریبی یا نقصانی بوتا گورا آئی گوما کمو تعاون بکنے گو اللہ پاک ما شمارا تعاون کنگے توفیق عطا بفرمائے۔